سلام كم يتوعلو كبرات تحتاتلتي فنوى اير تي في نلومي ربع سلسة طريق قطر استدالو زينا ومسنا دوي حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم بيترس منقسي بقاندنا تبتاتو كفلم أبزوا عن سبب لعلي فرق مليون طريق تخاتيبا أبزوا باقاش باركا هي واتسون كلان من محياش وهو تعريق قصل مزقاخر غريبون أمنو زبا حقاس تساتفوا ما عدت مرتع عبيتا مزقيبون من استقب سياتني وان صنحه وتصنع وان حدقا دنقاقانا وحوا أمريكا نرأسا من محدار فلسطيما تنكيغا أبكتما نيويورك نا أقارنا حاتين مكالا خلي درعي كتكالفان تقليتون تعنا طريت بمحاس مهرتن مسسانا باستفلالي كبابيتات هاجرنا كتابة زمته كم زكايد فلات أب زبعان سباب كلتشن 10 شعاتن بستقايد مدب دما لعلي فرق مليون طريت تقتيبا وكيل إيرينا سمر إيوب نزل آخو تسبسب شويت قبر برهان أبزوبا عن سباب بستخايدو وفر كتابة تابعة متخلتشن 10 شعاتن أستاشد شميتن 30 شهتريد سارق داماون شطان بالعاتن حماماتن كم تخطبا حلافة حلوات عنا أنسسا زوبا عن سبا أتو ميكيل تسفاس اللاسة حبيرو مس إيرينا أبزا كايدوك على محتت أتو ميكيل كاند علامة نايت أبتيس عم محدارات كبابي أم 230 حدا نقطاتات أوشت 4 سلسن معالتا 6 لمدب تعنا تريت بموحاس كتالنت ذهبو مهرتن مسسان مخانو أنا تيرو اتنا كتاب الزمته بستوادد أخل مسالة يعني مدهانيتاتن كمون متحبارة محدرتن حبرة سبن أدمع من بارتو أي سدوما أستات 444 شحت ألا بيقع 240 حدن شح كبتي لعل 10 شوعات الشح عقمال كمون أستات 20 شوعات شح مزعنيا كم اتخطبا قليتو تعنا انستحلوه انسسان تدعالينها كل جزء بلوز زغنه وتسيت مهرت انسساق تركب تخيل مالتي بزي مسرت أب زبانا أب شعته نسان زباتات استهايده زي وفري أزيو صفوفن سلطن كوينو زغا أب كلن محدارات كبابي تساتفونا حزبون لعل كم زنبرينا هنقمت نخيل زغا أبزي تساتفو أبالات كساب 32 كيلاتات حلوات عنا أنسا كوينهم نساتومون أبز زقبرو تساتفو أزيوم نؤدات أزيوم نفعات كوينهم بوقتي صراحة بتصبق تزازيمو خنبل نخيل مالتي أتو ميكيل تسفاس اللاسة أموداتا حرستوت مخرن معدان سمويا حرشا بقبق كتاتولون كتاقبرون بملباو تريح مام تريت مزاقوان فهم تقالاتفهم أب قربهم نابزر كبيت صفت حرشا بمنزع تريتهم كحكمون أب اوان كتابت بأغا خركوبون أتحساسيبو حرستوت خا التي أب تقبابيهم زرعي زغون حمامات قلطيفهم نابتي زملكتو كيلا حلوات عنا أنسسا حبريتا خبو توهبهم مدب ويكا توهبهم عدلات نايت حكمنا وسرحات بقبو خطقمولو انت اخوينهم ابتي تبهالهم علتن بوتان بغيزيو قريبهم انسسهم كخطبو خا نلابو مالتي وننت تريت ابزحب وريتهم منستر حرشا عامت مص زكايدو نصا كتابت ابطعنا تريتهم من مسسان مهرتنن عبا استواصو يقبر كم زلو بمحبار نمعواتو متحبارهم كم زبلو ارغاغيصوم أب زواجش باركا محبر قطباوي هو تسنكلان من محياز زكاية زل تعري أدمعنت نغلوا بهودة قصلا بمنبر بايتو زوا أتو عثمان أحمد علي الزغيرون أتو عثمان أب جمجم جنفرها جراو محبر حربية تسنكلان كنا زواجش باركا أبزس معقل كل ما داو عقم تسنكلان من معبال زوتن مدبات بهودة نايتوما تكبر تأكلات الحبر تسبن تري أدمعنت كل وصل زخل لعلق ولا حتى كوها بتلابيم أبتي أبي كتما بارم تستقيد عقيبة حلافتي جنفر أتو شمولا ولد جرجس تصب النتفتات كلتشن 10 شعاتن وتنسرح كلتشن 10 شمونتن أقربون أتو شمولا سنكلنا مساق عدمنا غبدا سلازمت بكبابي زلت سقطات بقبو تلاليو تربحتنا تكخونو من محداراتن زملكتنا كالاتن بعتب كسر حال تصويعون أمود داتا وانا دايركتور كفل محبرة وقلقلوت زواجاش باركا أتو قبر سلاسي نقاش أبدو سمعو قال من نواب رسم كلان من محياش من محدار زوام مس حزب محبرن تحبابيرو ككايدو صنحت سعرتات بزلعله كدفالو مخانو الرغاغيصون امنو زبا حغاس تساتفو اما عد تمرت عبيت كوان تمزغبا عدل تمرتي اب زحالفهم جن دخمت كم زلو تگمگيمو نصبصاب وكيل إيرينا سمر إيوب ازي برهانه
أمنو زوب حجاز تساتفوا مادة تمرت عبيت كونت تمزجبة عدل تمرت أبز حلفهم كل عجن جنا دخمت كم زلوا بعسران شمونتنين عسران شعتنين تحساس أبستقانع أخيبات تجمجمو أبتم محدار نوزوان كتمان حجازن كمونات نوزوبا زنت فأكلات هجراين محبراتن تأباتن زقربالو أخيبا حدش رسوتن كتم حجاز كم تدالوا تحريسو كابس تزرع لعل 10 هكتار ماكل ايتوت كم ترخبه زي تعدلال لعل 8 شقاوي تابطبو درجه كم زلوا مدل دال مريت كم تتكبره لعل 83 تريد دما كتابتن اغلغلوت حكمنان كم زرخبا تحبيرو ام حدارين نوزو بحجاز ويزور امنا حاج عثمان ابز سمعتو قال من نبابرو زيغاتات ممحياش زكاي زلو استواهده صعرتات زتبابعو تيت يركبو كم زلو بمتقاس اب 10 ممحدارات كباب استخايده مرጫታት ام حدرت كبابي أكيد تسرحن عن نبابر تعدن سريت نزلن نقحات زقول حمخانو جليتا أكيد سرح نوزو بحجاز أتو تخلى هيمانة موسى دما رئيسوت أن حارستاي من محدار كبابي جلاسن ترناف عدتاتن كابتو ما مسرح زلهم مدبات مخانم أرديوم تساتفت بوغانو مع محدار كباب حاشيشين 10 نكلاي درجة بيت مرتك خفت بوحج شرشرو زلو رباطاتن سنجروتاتن مفواس ناي غابيونات حجز كجبرلهم شجر ما شبق عد عرين عد عمرن فتح كنا ديلو زبلو رئيتوتات أقربهم جنفر منسترعيا سباو دحنتن زوادوب كاب نوزوباتا صنعفه عد قيح سجنيتي صورنا ما يعينن دقم حارن نزمتو 78 وكلت تحدث عدي ابي اطلاليا سنكلان زتكور استمرو هيبو ابتي ابي كتما دقم حارستو ابي ناي سلسته معلتات استمرو ترجم سنكلنان اطلاليا سنكلانن ابكم استسرت تحدث سنكلانن ادمعنتون طنق سنكلنان حبرتسب كغبرو زغبو طنقاقن معباي افلطو ابي مكلخال حدغاتا تفنجرت زولو زعباتات زتقاللي نيرو ማእከላይ ቤት ጽሕፈት ሚኒስትር ዕዮን ሰብአዊ ድሕነትን ሓላፊ ኣሃዱ ምክትታል ጉዳያት ስንኩላን አቶ ገዛይ እምባያ ብዘስምዑ ቃል ወከልቲ ተሃድሶ ዓዲ ብመሰረት ዝተዋሃቦም ስልጠና ብዓቕሞም ኣብ ከባቢኦም ንዝርአ ስንክልና ዝምልከት መጽናዕቲ ክገብሩን ጽፉፍ ሓበሬታ ናይቶም ስንኩላን ክልኡኹን ተላቢዩ ኣብ ጨንፈር ሚኒስትር ዕዮን ሰብአዊ ድሕነትን ዘዋደው ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ድሕነት አቶ ተስፋ ገብርኤል ገብረስላሴ በወገኑ ዕላማት ያስተምሮን ንቕሓት ሕብረተሰብ ኣብ ጉዳይ ስንኩላን ንምብራኽ ምዃኑ ብምጥቃስ ተሳተፍቲ ንዝቐሰሞ ትምህርቲ ሕብረተሰቦም ኣብ ምንቃሕ ብዝለዓለ ክሰርሕሉ ኣዘኻኺሩ ካብዚ ቀፂልና መደበር ቴሌቪዥን አልጀዚራ ኣብ ናይ ትማሊ 2 ጥሪ 2018 ፈነዋ ዘጋወሐቶ ወረ ከም ዘለዎ ነቕርበልኩም ምእታው ወተሃደራዊ ደገፍ ሰራዊት ግብፂ ናብ መደበር ሳዋ ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ፍሉያት ምንጭታት ንልኡኽ አልጀዚራ ከም ዝሓበርዎ ካብ ግብፂ ዝተላእከ ዘመናዊ ኣፅዋር ወተሃደራውያን ተሽከርከርትን ፎር ዊል ድራይቭ ዝዓይነተን መካይንን ዘጠቃልል ወተሃደራዊ ደገፍ ኣብ ኤርትራ ናብ ዝርከብ ወተሃደራዊ መደበር ሳዋ ኣትዩ እዚ ወተሃደራዊ ደገፍ እዚ ነፈርቲ ዘጠቃለለ ክኸውን ከም ዝኽእል እውን ይግመት መደበር ሳዋ ኣብ ዞባ ጋሽ ባርካ ኣብቲ ምስ ምብራቃዊ ዶብ ሱዳን ዝዳወብ ከባቢ ዝተደኮነ እዩ ብመሰረቶም ምንጭታት ኣብዚ ቀንዲ ወተሃደራዊ መመልመሊ ሃገራዊ ኣገልግሎት ዝኾነ መደበር ብርክት ዝበሉ ወተሃደራውን ጸጥታውን ሰበስልጣን ግብፂ ኢማራትን ኤርትራን ከምኡውን ብጉጅለታት ዳርፎር ምብራቅ ሱዳንን ዝተወከሉ ተቃወምቲ ሱዳን ዝተሳተፉ ርክብ ተኻይዱ እዚ ምዕባለታት እዚ ምስቲ ፕሬዚደንት ሪፐብሊክ ሱዳን ዑመር ሐሰን አሕመድ አልበሽር ኣብቲ ምስ ዞባ ጋሽ ባርካ ናይ ኤርትራ ዝዳወብ ዞባ ከሰላ ዝርከቦም ሓያሎ ዞባታት ሱዳን ናይ ህፁፅ እዋን ሓደጋ ድንጋገም እዋጁ ከምኡውን ቀቅድምቲ ትፅቢት ዝግበረሉን ኣብ ምምዕባል ክልታዊ ዝምድና ዝዓለመ ምዃኑ ዝተገልጸን ዑደት ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናብ ሕቡራት ኢማራት ዓረብ ይስዕብ ዘሎ እዩ እዚ ሕሱር ወረ ዝኾነ ትንታነን መልስን ከም ዘይድልዮ ንኹሉ ርዱእ እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ቀፂሉ ዘቐርብ ዜናታት ሃገራት ወፃኢ ምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም መንግስት ግብፂ ኣብ መላእታ ሃገር ኣጽኒዕዎ ዝጸንሐ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ንተወሳኺ 3 ዋርሕ ከናውሖ ምዃኑ ወግዓዊ ኣገልግሎት ዜና ግብፂ መናን ብክልተ ጥሪ ኣቃሊሑ መንግስት ግብፂ ስጋት ሽበራዊ መጥቃዕትታት ንምቕንጣጥን ምወላ ሽበራ ንምቕፃይን ብዝብል ዕላማ ነቲ ስጉምቲ ይወስድ ከም ዘሎ እቲ ኣገልግሎት ዜና ነፂሩ እቲ ናይ ህፁፅ እዋን ሓደጋ ድንጋገ ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ኣብ ክልተ ኣብያተ ትምህርቲ ድሕሪ ዝተኻየደን ብውሕዱ 45 ሰባት ዝቐዘፈን ሽበራዊ መጥቃዕቲ ተኣዊጁ
መንግስቲ ግብፂ ነቲ ኣዋጅ ኣብ ዝሓለፈ ወርሓት ሰነን ጥቅምትን እውን ከም ዘናውሕ ይፍለጥ ኣብ ሰሜናዊ ክፋል ምድረ በዳታት ሲናይ ብዝንቀሳቐስ ጨንፈር ዳዕሽ ብዝተኻየዱ ሽብራዊ መጥቃዕትታት ህይወት ሓያሎ በርጌስ ከም ተቐዝፈ ይፍለጥ ب29 تحساس 2017 ኣብ ደቡባዊ ሸነኽ ከተማ ካይሮ ኣብ ትርከብ ቤተ ክርስቲያን ብዝተፈጸመ ሽብራዊ መጥቃዕቲ ብውሕዱ 9 ሰባት መቕታሎም ይዝከር ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ርእሰ ምምሕዳር ፍልስጤም ንዝቐረበ ጻውዒት ዘተ ሰላም ቁሩብ ምዘይከውን ሃገሩ ንትካላት ሰብኣዊ ረድኤት ፍልስጤማውያን ተመዛበልትን ርእሰ ምምሕዳር ፍልስጤምን ክትገብሮ ዝጸንሐት ፋይናንሳዊ ደገፍ ከተቋርጾ ምዃና ብሰለስተ ጥሪ ኣጠንቂቖም ፕሬዚደንት ትራምፕ ኣብ ናይ ትዊተር ገጻቱ ኣብ ዘጽፈሮ ጽሑፍ ፍልስጤማውያን ዝተቐረበሎም ናይ ዘተ ማኣዲ ክሕሰሞ ምጽንሖም ብምውቃስ ንዘተ ቁርባት ክሳብ ዘይኮኑ ክግበረሎም ጸንሐ ፊናንሳዊ ሓገዛት ክቋረጽ ምዃኑ ኣፍሊጡ ኣሜሪካ ዓመታዊ ንፍልስጤም ክትምጥዎ ዝጸንሐት ኣስታት $300 ሚልዮን ዝግመት ሓገዝ ኣድናቖት ይኹን ኣኽብሮት ከም ዘይረኸበትሉ እዩ ፕሬዚደንት ትራምፕ ወቒሱ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ንከተማ ኢየሩሳሌም ከም ርእሰ ከተማ እስራኤል ኣፍልጦ ድሕሪ ምሃቡ ፍልስጤማውያን ነዚ ስጉምቲ ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፍታት ከካይዱ ምጽንሖም ይፍለጥ ብዘይካ ርእሰ ምምሕዳር ፍልስጤም ኣሜሪካ ንዝወሰደቶ ስጉምቲ ክሳብ ዘይሰረዘት ከም እምንቲ መንጎኛ ዘተሰላም ማእከላይ ምብራቅ ከም ዘይጥምታን ኣብ ዝኾነ ማኣዲ ዘተ ከም ዘይሳተፍን ምንጻሩ ይፍለጥ ኣብ ከተማ ኒውዮርክ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ዓመት መኪና ደይመደይልካ ናብ ኣጋር ብምእታው ዝተኻየደ ሽብራዊ መጥቃዕትታት ብዝፈጠሮ ስጋት ኣብ ቀንዲ ጎደናታት ከተማ ኣብ መንገዲ ኣጋር ልዕሊ 1500 መከላኸሊ ደርዒ ክትከል ምዃኑ ተሓቢሩ ነቲ ፍርቂ ሜትሮ ቁመት ዝህልዎን ካብ ተሪር ሓፂን ዝተሰርሐን መከላኸሊ ደርዒ ልዕሊ $50 ሚልዮን ባጀት ተሰሊዕሉ ከም ዘሎ ምምሕዳር ከተማ ኒውዮርክ ብክልተ ጥሪ ኣፍሊጡ እቲ መከላኸሊ ደርዒ ህዝቢ ብብዝሒ ኣብ ዝንቀሳቐሰሉን ሽብራዊ መጥቃዕትታት ቁሉዕ ኣብ ዝኾነ ከባቢታትን ከም ዝትከል ምምሕዳር ከተማ ወሲኹ ገሊጹ ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት መካይን ብልዑል ፍጥነት ናብ ህዝቢ ብብዝሒ ዝጓዓዘሉ መንገዲ ኣጋር ብምእታው ኣብ በርሊን ፓሪስ ሲድኒ ለንደንን ኒውዮርክን ዝርከበን ሓያሎ ከተማታት መጥቃዕትታት ከም ተኻየደን ህይወት ሓያሎ ሰባት ከም ተቐዝፈን ይግለጽ እቲ ኣገባብ ሽብራዊ መጥቃዕቲ ዳዕሽ ኣብተን ሓያል ጸጥታዊ ቁጥጥር ዝካየደለን ዓበይቲ ከተማታት ክጥቀመሉ ምጽንሑ ይፍለጥ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆን ኡን ሃገሩ ምስ ደቡብ ኮርያ ቀጥታዊ ዝርርብ ንምክያድ ድልውቲ ምዃና ድሕሪ ዝሃቦ መግለጺ መንግስቲ ደቡብ ኮርያ ዝመጽእ 9 ጥሪ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ናይ ላዕለዎት ደረጃ ቀጥታዊ ርክብ ክካየድ ጠለብ ከም ዘቕረበ ኣፍሊጡ ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ተፈጢሩ ዘሎ ምትፍናን ብዲፕሎማስያዊ መዳይ ክፍታሕ ከም ዝኽእል ጽቂጡ ዝዛረብ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሙን ጃይኢን ብክልተ ጥሪ ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ብመራሒ ሰሜን ኮርያ ዝተዋህበ መግለጺ ዘለዎ ደገፍ ገሊጹሎ ሚኒስተር ሕብረት ደቡብ ኮርያ ብክልተ ጥሪ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ምስ ሰሜን ኮርያ ኣብ ዝኾነ ሰዓትን ቦታን ቀጥታዊ ዲፕሎማስያዊ ዝርርብ ንምክያድ ድልውቲ ምዃና ብምሕባር ሃገሩ ወኪል ሰሜን ኮርያ ንምቕባል ድልውቲ ምዃና ነጺሩ እቲ ሚኒስተር ወሲኹ ምስቲ ኣብ ዝመጽእ ወርሒ ለካቲት ኣብ ከተማ ፒዮንግቻንግ ዝቀናዕ ውድድር ኦሎምፒክ ሓጋይ ዝሳተፍ ልኡኽ ሰሜን ኮርያ ኣብ ምምዕባል ዝምድና ዘተኮረ ዝርርብ ንምክያድ ከም ዝከኣል እውን ኣሚቱ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆን ኡን ብሓደ ጥሪ ኣብ ዘስምዖ ናይ ሓድሽ ዓመት መደረ እቲ ኣብ ደቡብ ኮርያ ዝቀናዕ ውድድር ኦሎምፒክን ኣትሌታት ሃገሩ ኣብቲ ውድድር ክሳተፉ ምብቃዖምን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ቀጥታዊ ዲፕሎማስያዊ ዝርርብ ንምክያድ ባብ ዘርሑ ምዃኑ እዩ ገሊጹ ሰራዊት መንግስቲ ናይጄርያ ብቦኮ ሓራም ተጨውዮም ዝጸንሑ ልዕሊ 700 በርጌስ ዜጋታት ካብ ኢቲ ሽበራዊ ጉጅለ ከም ዘምለጡ ብሓደ ጥሪ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣፍሊጡ እቶም ብቦኮ ሓራም ተጨውዮም ዝጸንሑ በርጌስ ኣብ ቀላይ ጫድ ኣብ ዝርከብ ደሴታት ተሓይሮም ዝጸንሑ ምዃኖም ብዝተፈላለየ ሜላታት ብምምላጥ ድማ ኣብ ዞባ ቦርኖ ናብ ትርከብ ከተማ ሞንጉኖ ከም ኣተው እዩ ሰራዊት መንግስቲ ናይጄርያ ሓቢሩ እቲ መግለጺ ወሲኹ ሰራዊት መንግስቲ ኣብ ልዕሊ ቦኮ ሓራም ብዘካየዶ ተኸታታልን ጽዑቕን መጥቃዕትታት ሓይሉ ብምድኻሙ እቶም ብቦኮ ሓራም ተጨውዮም ዝጸንሑ በርጌስ ከምልጡ ከም ዝኽኣሉ ሓቢሩ بمسرت مجلس سراويت نيجيريا توم تجاوم تصنح مرجس أتي شبراو حيلي أبز قطع صار كبابيتات أبز ركب حرشة وبطاطات كسرح متصنح كفلة تخيل الله بوكو حرام نزحل في شمون تعمتات بزكايرو شبراو متفتات بوحدو إسرع شح سبات كم تقصفون لعلي كل تنت بشدشت مليون كبيت نبرتهم كم تمزاولون صبصبات يحبرون
أبيرو بزجات ما حرقة متدافع بأقولقلت هزبا ومقاعدات تنتف أبطوس بوحدو 48 سبات كم زموتون سمزي سبيلا ودحنة بيرو بمتكاس مع كنا زيناك الحين تا أبطوس 55 تسافرتن كلتا مراحتنا السافيران كلام سكال مكينا بمجيجوا ناب سنجرو كم صدفتنا عين مسخاخر حبيرون تا أبطوس حيال معبل ناب زنبورو جماجم بحر بمصدافع مسرح مدهان هيوت كبيت كم زجورات سبسبات هرديوم تا أبطوس صدفت له كبابي حما كنتات نايت مسمر بسيطانا وسنجراتات زفلت كبابي مخانو يحبر أب أمريكا زما دبرو أب عقاب إنساتات زقدام زنطف محبر أب عقابن مصنعتن نبري غولغول توعل مسارحيت أمعبيلو تا مسارحيت كاب رقاص اغري صوتا عدمن كنتاتن نايتي انسا زقدام كمون زنقساقسلو صفحاتن كبابن بزحن كتحبر كم تخل تغليصون نبري غولغول مغبي نممرار نويح منقدي زقعز بمخانو نمكتالون دحنوتن محلاون اشغار كم زخونه زحبرو كيلاتات عقاب انسا زقدام اقديم كسرح على صنح اب نفسهم زسكع زكاتاتولو مسارحيتات ابطعنوم على صلوا كختل مصنح بمنصار اذا حداس مسارحيت نتصقم مفواس لعل تراكم زهلوا غليصام نبر غلغل كم انسا زبيت نمحازومن قربتهم نمغايص نخوعل انتبايلو بلعل متن كاب زهدون انساتات زقدام مخانو زحبرو صبصبات ازيم فطاناتن اب حدا بوتا زي قومن بمخانم دما نمعقابم نزكايد مكتل اشغاري كم زغبرو يحبرون أب عبيت كتمات دولة أفريقيا أب لعلنا حسين هنصاتات زكايد حرشة ونطفتات النازايدة بممصو أقل وسحبو كم زلة تقاليحون زي نطفتات زي أب كتمات جوهانسبرغ تراي أب لعلي 100 هنصاتات كم زكايد صبصبات يحبرون زي هيدروفونيك تباهيلو بزقلص ماين معدنات زحازه مسناو شامبقوتات بمتكام زكايد حرشة ونطفتات زحزو بوتات صبيب نتي نحستات دما أب معلا زوعل أب رئيس مخانو بقليل زي تمت مهرتي كم زهبيم كيلاتات زغلصون እቲ ሕርሻዊ ቴክኖሎጂ ኣብ ዓበይቲ ከተማታት ንዝረአ ጽበት መሬት ሕርሻ ኣብ ምፍታሕን ዜጋታት ዘድልዮም ጠለብ ኣብ ኣባይቶም ከፍርዩ ኣብ ምትባዕን ልዑል እጃም ይጻወት ከም ዘሎ እቶም ክኢላታት ወሲኾም ይረዱን እዚ ኣገባብ ሕርሻ ካብ ስልጣን ባቢሎናት ሒዙ ዝፍለጥ ኮይኑ ኣብዚ እዋን እዚ ብዝተራቐቐ መዳይ ማዕቢሉ ይዝውተር ከም ዘሎ ክኢላታት ይሕብሩ نلومي ربع سلسلة طريق قطر استدعوا زينا مسنادوا أبزي تزازيم الله برخ معلتين سلام كم يتصنعكم كبرات عزبتي على توزينا سبورت النهار بمغنيات حدش عامتنا سلسة سنابتي كير زغني قدم بشكلتانو زبا من دفرا بسلسان حد تحساس تزازيمون أبتا حيال أفكارتي قدم بشكلتا كتما من دفراس ترخبلو ناي فتسام وددر زون صعبو تقدادمتي عوتات قينو مارلو بولول نتوي كارابع ديوجين قداماي أبير سامسون بعصرتو شديش نتوي كالاي ناوم هابتا بعصرتو 4 نتوي سارساي بينيا موكنن بعصرتو كرتا نتوي كاب سارساي ديوجين قداماي نباي محرتا بعصرتو شمونت نتوي كالاي ميرون غزاي بعصرتو 1 نتوي سارساي برخش مدي بتشعت نتوي كاب دقانسيو قداميتي ليلت برخت بعصرتو شمونت نتوي كالاي تهنا محرتا بعصرتو 5 نتوي سارسيتي ارسي مهابتا ميكال بعصرتو 1 نتوين تقدادمتي كالاي ديفيجن 5 كيلومتر بشفنو لو مبل 10 زوريا كمودادرتو زهادمه تقدادما يمنا حيلي يويل اسمرهم كنا نوح زوريا كيشفنه زبزح نطباو هايلو زنبره فيلمون بين بمترافو روبيل هابت مريم عيدتين عباي جوجيله بمقلاس نيويل بمركاب ناي فيلمون عدل امكنهم بز مسرتا بموداتا بستخايد قصبتا وددر ميرون نصراب كعوت كله كالاي روبيل هابت مريم سالسايد ما مرحب بخرجين كوينهم بحفشاو تصيت عوتات كالاي ديفيجن قداماي روبيل هابت مريم ب 37 نتوي كالاي فيلمون بين ب 36
26 ነጥቢ ሳልሳይ ሰመረ ማሕሪ ብ25 ነጥቢ ተወዳደርቲ ቀዳማይ ዲቪዥን 60 ኪሎ ሜትር አሸፈነሉ ቀዳማይ አስመሮም ገብረ ሚካኤል ካልኣይ ናሆም ክፍለ ሳልሳይ ሄኖ ገብረ ህይወት በመዃን ተዓዊቶም ብሓፈሻ ውፅኢት ዕውታት ቀዳማይ ዲቪዥን ቀዳማይ ዮናስ ወሉ ብ31 ነጥቢ ካልኣይ ኤርሚያስ ፍሳይ ብ29 ነጥቢ ሳልሳይ አስመሮም ገብረ ሚካኤል ብ25 ነጥቢ ምህላል ስልማቶም ካብ ዝተፈላለዩ ኣዘዝቲ ሰራዊትን ኣካላት ስፖርትን ተቐቢሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ መቐፀልታ ሻምፒዮን ፆታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ተኻይዱ ነይሩ በዚ መሰረት ካብ ቀዳማይ ዲቪዥን ጋንታ ዓዲ ወግሪ ብገፊሕ ውፅኢት ንጋንታ ሰገን 5 ባዶ ክስዕራን ከላ ሞንጎ ጋንታታት ሳን ጆርጆን ሓበን ዝተኻየደ ፆታ ጋንታ ሳን ጆርጆ ቅድምን ድሕርን ዕረፍቲ ብመንገዲ ፌሩዝ ዓወት 2 ሾታት ምዝጋብ ላዕለዋይ ኢድ ብምሓዝ ተዓዊታ ካብ ፆታ ካልኣይ ዲቪዥን ጋንታ ኦሮታ ብመንገዲ ኣኽብረት ፍትውን ኣርሰማ ሃብተ ሚካኤልን 2 ሾታት ምዝጋብ ነታ ካብ ሮዳ ሳካሎ መፀንዒ ሾቶ ዝረኸበት ጋንታ መንደፍራ 2-1 ረቲዓታ ንሳልሳይ ሰሙን ኣብ ማእከላይ ደረጃ ኦሮታ ዝቐፀለ ፆታ ባይታ ቴንስ ከም ስዒ ውፅኢት ተረኺበሉ ካብ ደቂ ተባዕትዮ ዳንኤል አብርሃም ንእሰይ ኢዮብ 5-4 ፊሊሞን ዮሃንስ ንናትናኤል ምስግና 5-3 ካብ ደቂ ኣንስትዮ ፌሩዝ ዓወት ንማሙቕ በላይ 5-3 ፌሩዝ ብርሃነ ንቕሳነት ናይ ዝጊ 5-4 ፊዮሪ ብርሃነ ንብስራት ምስግና 5-1 ናይ ሶኒ ሓደ ጥሪ ኣብ ዝተሰላሰለ ፆታ ባይታ ቴንስ ስዒ ውፅኢት ተመስጊብሎም ካብ ደቂ ተባዕትዮ እሰይ ኢዮብ ንናትናኤል ምስግና 5-3 ዳንኤል አብርሃም ንናትናኤል ኤርሚያስ 5-1 ፊሊሞን ዮሃንስ ንበረኸት ክፍለ 5-1 ናትናኤል ኤርሚያስ ንበረኸት ክፍለ 5-4 ካብ ደቂ ኣንስትዮ ሸዊ ደበሳይ ንቅሳነት ናይ ዝጊ 5-1 ፌሩዝ ዓወት ንብስራት ምስግና 5-1 ማሙቕ በላይ ንፊዮሪ ብርሃነ 5-3 ፆታ ባይታ ቴንስ ንዞባ መንደፈራ ኣብ ዝቕፅል ሰሙን ብዝካየድ ናይ ዋንጫ ውድድራት ክዛዘም ምዃኑ ኮሚቴ ባይታ ቴንስ ንዞባ መንደፈራ ኣፍሊጡ ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ይፍፀም ሰላም